करता हूँ। हमारे एक बहुत ही अच्छे शायर जो इदारा बराए तालीम व तरक्की से भी मुंसलिक है, जावेद इकबाल तोरवाली वो नहीं है, वो दूसरे शायर हैं। उन्होंने किताब तोरवाली शायरी की, अपनी किताब उथान उथान के नाम से तैयार की है। उथान आह साई पुख्तों की बात सब हुई उथान आहता उसके नाम से उनकी किताब भी है। मैं और वो बहुत जदीद बेहतरीन शायरी करते हैं, रम्ज रमूज और रदीफ काफिया और अल्फाज के लिहाज से भी और उसके थीम के लिहाज से भी। तो रहीम साबिर को मैं जहमत दूंगा। रहीम साबिर आप अपना कलाम के شيو طول سيكو قصا شيو ولا لا شيرا شيو طول سيكو قصا شيو ولا لا شيرا شنو كشو يا مهو تنسي هل ولا شيرا انا كندي جالي ديكو كلار ديتي ني يتي انا كندي جالي ديكو كلار ديتي ني يتي ديري نه اوي بير چيكو كشو بيرتي ني يتي خلم گيزي اي بير جو بڑا لا شيرا شنو كشو يا مهو تنسي هل ولا شيرا ارتي لتي کو زوان تھم تارا جنگل کو دي کو بسان اپتيبيت سرنا ان چوتن کو دي باری مگین بی پوران گم اگر ساتل اشیدا چونو کوشه مے وتن سی حالو والا شیدا این لڑا می پشتری او ترمیرا نی یتی این لڑا می پشتری او ترمیرا نی یتی اوتل خن ز پین بوتیو مامیرا نی یتی این گتی کو ہی پین شی بنا پر اشیدا چو اولا نشیدا چونو کوشه مے وتن سی حالو والا شیدا انا کندی جالی دی کو کلر دی تی نی یتی دیری نے اوج بیل چی کو کوشو بیر کے نی یتی خلم گیزی ای بی دیو بڑا لشیدا چونو کوشه مے وتن سی حالو والا شیدا یعنی اوج بهیل چی کو کوشو بیر کے نی یتی خلم گیزی ای بی دیو بڑا لشیدا چونو کوشو مے وتن سی حالو والا شیدا اور کی لنتی کو زون تھمڑ ارا جنگل کو ودی تولی سرن این چوتن کو ودی باری ما گیم بھی پران گام ایو ساتا رشیدا سونو خوشی ہے وہ تن سی ہلو والا شیدا این لڑا می پشتری او تر میرا نی یتی اودل خن جن این گوجو ما میرا نی یتی چے نی گپ تو بہیم بہیم شی پنا پلا شیدا سونو خوشی ہے وہ تن سی ہلو والا شیدا تے با چہرے مزا خود کو کیمبل شی ہشی کان گیمی با این تھنڈی دی کدرن شی ہشی کون کیا سی پیش کی ہے کشمیر جدے بولنا رشیدا چونو خوشی ہے وہ تن سی ہلو والا شیدا ਦੇਵੇਂ ਤਮੂ ਤੁਨੂ ਕੋਈ ਕੁਦੀ ਸੀ ਬਈ ਦੇਵੇਂ ਤਮੂ ਤੁਨੂ ਕੋਈ ਕੁਦੀ ਸੀ ਬਈ ਵਰਨ ਸੀ ਖਾਰ ਬਨੇ ਛੀ ਕੋ ਤਮੂ ਗੁਮੇਂ ਕੋਈ ਮੈਂ ਚਮ ਗੜੀ ਹੋ ਬਾਲਾ ਕੋ ਰੋ ਮੇਰੀ ਖਾਰ ਦਾ ਤੁਨੂ ਪੁਸ਼ਾ ਹੈ ਮੈਂ ਉਤਨ ਸੀ ਹਲੋ ਵਾਲਾ ਸ਼ੀਦਾ ਬਿਲਾ ਕੋਦੀ ਕੋ ਬਈ ਪਸਕੀ ਦੀ ਬਈ ਸ਼ੁਮੇਸ਼ ਗਿਆਰਾ ਬਿਲਾ ਕੋਦੀ ਕੋ ਬਸਕੀ ਦੀ ਬਈ ਸ਼ੁਮੇਸ਼ ਗਿਆਰਾ ਸਿਕਰ ਸਿਮਿਟ ਆਵਾਜ਼ ਜੇ ਤੂ ਬਨੇ ਦੋਨੋ ਸੀ ਦਾਰਾ ਬੜੀ ਸੀ ਜ਼ਤ ਕੋ ਫੋ ਅਮਲ ਕੋ ਨੋ ਤੁਵਾਲਾ ਸ਼ੀਦਾ چونو خوش ہے میں وطن سے ہلو والا شیدا میں من گم سی کرن پنو کڑپا سی بن تا دو دی ایت سی کو کسا مشک مزا سی بن کین بھئی گڑی لو این گولا او اصل زالا شیدا چیری خوش ہے میں وطن سے ہلو والا شیدا ہاں خوش ہوش سی دا سی کسا میں گم پگا می گیا او شاہ می ہی تنے دی می چھم پچے می گیا جل ما گیندے او شاہ لگن ایرین درا لا شیدا چونو خوش ہے میں وطن سے ہلو والا شیدا ہاں پازی گودرا مینیشا مشرن دی کنا پازیک بودرا مینیشا ما شرنگ دی کنا شاسی کورل و ستاری سرن تل دی کنا کوم سی شری سی کو قصا ما چنجل شلا شیدا چونو خوشی ما وطن سی حالو والا شیدا وطن سی کنا سی حالت بن باغی چا سی بیت کو بیٹل سی پن ہوتے مزا او شیو چا سی بیت کو شیدا لی مان سی بیت کو گرم پشی کالا شیدا چونو خوشی ما وطن سی حالو والا شیدا چونو خوشی ما وطن سی حالو والا شیدا